محترم جناب حضرت علامہ مولانا محمد یوسف صاحب، میں انہاں کوں بے انتہا نال خوش آمدید آہداں۔ مولانا برکت علی صاحب۔ حضرت علامہ مولانا برکت علی صاحب، جو کہ مبارک تشریف فرما ہن، میں انہاں کوں وی جی آیاں کوں آہداں۔ مدینے دی مٹی، مدینے دی مٹی مٹھائی توں ودھ ہے۔ دوائی توں ودھ ہے۔ مدینے دی مٹی دوائی توں ودھ ہے۔ غلامی نبی دی کشائی توں ودھ ہے۔ مدینے دی مٹی دوائی توں ودھ ہے۔ غلامی نبی دی کشائی توں ودھ ہے۔ اساں مسلمان دے سبھی زمانہ محمد دا نام مٹھائی توں ودھ ہے۔ محمد دا نام مٹھائی توں ودھ ہے۔ اور میں گزارش کرساں خیر تے پانے والی دعا ہے مہمان آسان جناب حافظ عبدالرحمان صاحب پچرانی۔ کی منگاں، کس ناز تے منگاں، کی منگاں، کی منگاں، کس ناز تے منگاں، اے منہ لائق میرا۔ بن منگیاں جے توں ݙے ݙیویں، مولا کی جاندا ہے تیرا۔ تیری رحمت دا دریا سخیا، سخیا ربا ہر دم تیرا۔ جے ہک قطرہ مل پاوے تے کم ہو جاندا میرا۔ جے ہک قطرہ مل پاوے تے کم ہو جاندا میرا۔ یارا میرے عیباں نوں اے تیری رحمت ڈھیر ودھیری اے۔ کی ذات صفات پہچان ہے مولا، کوئی ذات صفات نہ میری۔ ہک نام لیواں محبوب تیرے دا، ہور اوقات نہ میری اے۔ توں بخش ݙیویں اس آدم نوں، نہیں گھٹدی رحمت تیری۔ اے توں بخش ݙیویں اس آدم نوں، اے نہیں گھٹدی رحمت تیری۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ ہر ہک رات دا ادب کرے، متاں کہیں اچ شب رات ہووی۔ واہ واہ۔ ہر ہک رات دا ادب کرے، جیوے، متاں کہیں اچ شب رات ہووی۔ ہر فقیر نام سوہݨے دا رحیم کریم سمجھی، جیندا خدا ہے وسدے محمد، جیندا خدا ہے وسدے محمد، جیندا خدا ہے وسدے محمد۔ تیری عمر سدا دا مقیم ہے۔ کرم کے سارا کجھ نہیں پاتیا۔ شہباز دنیا فانی ہے، نہ پسند جدا کجھ نہیں پاتیا۔ ادب کرے زمانے نہیں لیندے ٹکرے، ادب کرے زمانے نہیں لیندے ٹکرے، آکھے ذات محمد دی بدلے۔ آکھے ذات محمد دی بدلے، جے کیڑ نہ کھیر اوہا سنگ بدلے، جے کوئی آپ ہتھ ݙیندے محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ پوری دا میلہ، ہزاراں کوں رڄ رڄ کھویندے محمد، ہزاراں کوں رڄ رڄ کھویندے محمد۔ جے پنݨے تاں پن گھن محمد دے در توں، خدا دے خزانے چڑھیندے محمد۔ اے اݨ ڳول پتھرا، اوں سائیں کلمے پڑھیندے، لکھیں حور سورج پڑھیندے محمد۔ ہک ہک معراج نبیاں کیتا، تے حسین کیتا کئی واری۔ اے بڑا معراج ہے علی دی جھولی، ݙوجھا نام دی اڳوائی۔ تریجھا معراج چھتر دے تلے، اے پئی ݙیکھدی خلقت ساری۔ اے چوتھا معراج میرے دے گھر وچ، ہر قرآن پڑھݨ کوں جاری۔ اے نام دے قسماں، اے رب خود اٹھیندے، اے واللیل زلفاں سوہݨا پئے سڳیندے۔ اے واللیل زلفاں سوہݨا پئے سڳیندے۔ حافظ نعت مدنی دی ہا سݨیندے، قبر وچ حشر وچ چھڑیندے محمد۔ جے پنݨے تاں پن گھن محمد دے در توں، خدا دے خزانے چڑھیندے محمد۔ اے قاسم خدا دے خزانے دا سمجھی، اے جیندا خدا ہے ونڈیندے محمد۔ اپݨے مہمان حضرت علامہ مولانا برکت علی صاحب خدمت کے تشریف فرما ہیں اور نعت شریف۔ نعت شریف کی جناب حضرت علامہ مولانا برکت علی۔ تقریر دا بڑا پیارا خطاب سی، حضرت صاحب نعت پڑھو۔ سلام علیک یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سبحان اللہ۔ جے چاہویں میاں، جے چاہویں میاں، قرب حضور، اکمل مرشد دیاں تنیاں، جنہاں کامل پیر نہ پایا، اتے پتن روندیاں کھڑیاں، جنہاں کامل پیر نہ پایا، اتے پتن روندیاں کھڑیاں۔ مالی دا کم پاݨ ݙیاں، مالی دا کم پاݨ ݙیاں، پر پکے ہوݨ نہ کچے، پیر مریداں دے سر تے رہندے، مرید جھوٹے ہوݨ نہ سچے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عید میلاد النبی۔ پیر مریداں دے سر تے رہندے، مرید جھوٹے ہوݨ نہ سچے۔ تیرا تیرا ہر کوئی آکھے، تیرا تیرا ہر کوئی آکھے، اتے میں آکھاں تیرا، انج تے مولا ڳل نہیں بݨدے، کدی توں کر چھݙ میرا، انج تے مولا ڳل نہیں بݨدے، کدی توں کر چھݙ میرا۔ مرنا مرنا ہر کوئی آکھے، جس مرنے وچ میل نہ ہووے، اس مرنے نوں کی کرنا، جس مرنے وچ میل نہ ہووے، اس مرنے نوں کی کرنا۔ ڄم ڄم آوے موت زروری، تیری اکھیاں بند نہ کرنا، شاید میرا آقا آوے، میں دیدار حضور دا کرنا۔ ٹائم اٹھے ہے۔ سلام علیک یا رسول اللہ، وسلام علیک یا حبیب اللہ۔ عرب دے ماہی دا، عرب دے ماہی دا، پیا تھیندا چاند زمانہ، عرب دے ماہی دا، عرب دے ماہی دا۔ دنیا دے وچ سرکار جݙاں آندے، اللہ دی فرقان گناہگار بھل جاندے، بھل جاندے۔ سانوں ملیا خوب بہانہ، عرب دے ماہی دا، عرب دے ماہی دا۔ نہیں ملتا تیری عطا کے بغیر کسی کو کچھ نہیں ملتا تیری عطا کے بغیر، ہوگا بھی کچھ نہیں بیٹا تیری رضا کے بغیر، ہوگا بھی کچھ نہیں جو ہو گدا سے نہ دست طلب بیان کرے۔ سبحان اللہ۔ جو ہو گدا سے نہ دست طلب دراز کرے، جہاں ملتا ہے التجا کے بغیر، وہ ہے جہاں ملتا ہے التجا کے بغیر، ہوگا بھی کچھ نہیں بیٹا تیری رضا کے بغیر۔ میں جانتا ہوں درگزر کی عادت ہے۔ سبحان اللہ۔ میں جانتا ہوں وہ بخش دیں گے مجھے بھی کسی سزا کے بغیر، وہ بخش دیں گے ہمیں بھی کسی سزا کے بغیر۔ خیرامہ خیرامہ سکینہ سکینہ، خیرامہ خیرامہ سکینہ سکینہ، تصور تصور پسینہ پسینہ، جݙاں مر ونڄاں تاں کفن تے لکھائے محمد محمد مدینہ مدینہ، محمد محمد مدینہ مدینہ۔ صلی اللہ تعالیٰ علیہ۔ محترم المقام جناب قبلہ پیر سید حشمت حسین صاحب رضی اللہ عنہ، او تشریف گھن آئے، میں انہاں کوں دل دیاں اپار گہرائیاں نال خوش آمدید آہداں اور انہاں دی گزارش کریساں جناب پیر طریقت محترم سید حسنین مرتضیٰ گیلانی دی خدمت دے اندر کہ او تشریف گھن آئے اور نعت رسول حضور پیش کرن۔ جناب سید حسنین مرتضیٰ گیلانی۔ سبحان اللہ۔ یا رسول اللہ، وسلم علیک۔ ان کی نیک ہم سے کھلا دیے۔ بہا دیے ان کی مہک نے دل غنچے کھلا دیے ہیں۔ سارے مکھڑے اب سے مردے جلا دیے۔ سبحان اللہ۔ سارے مکھڑے اب سے مردے جلا دیے ہیں، پر میرے نبی نے لاکھوں عیسیٰ بنا دیے ہیں، نبی نے لاکھوں عیسیٰ بنا دیے ہیں۔ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں۔ سبحان اللہ۔ اللہ کیا چاہوں اب میرا سیدوں کا، اللہ کیا چاہوں اب میرا درد ہوگا، رو کے مصطفیٰ نے دریا بہا دیے، رو کے مصطفیٰ نے دریا بہا دیے ہیں۔ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے۔ ملکِ سخن کی شان تم کو عطا مسلم، ملکِ سخن کی شان تم کو عطا مسلم، جس سمت آ گئے ہو سکے بٹھا دیے ہیں، جس سمت آ گئے ہو سکے بٹھا دیے ہیں۔ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں، کوچے بسا دیے ہیں۔ ملا جتنا ملا صدقہ تیرا۔ سبحان اللہ۔ میرے نبی، پیارے نبی، ہے مرتبہ بالا تیرا، میرے نبی، پیارے نبی، ہے مرتبہ بالا تیرا، کس جا کوئی پہنچا نہیں، دیکھا وہاں جلوہ تیرا۔ تیرا سراپا نبی، تفسیر قرآن کی۔ سبحان اللہ۔ تیرا سراپا نبی، تفسیر قرآن کی۔ واللیل والشمس ہے چہرہ تیرا، واللیل والشمس ہے چہرہ تیرا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رحمت تھی پورے جوش پر، میں بھی نہ تھا کچھ بے خبر، تجھ کو تجھ سے مانگ کر اچھا رہا منگتا تیرا میرے نبی، پیارے نبی۔ سبحان اللہ۔ خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی۔ سبحان اللہ۔ خیرات دیتا ہے خدا ہر وقت تیرے نام کی، جس کو ملا جو کچھ ملا، جتنا ملا صدقہ تیرا، جس کو ملا جو کچھ ملا، جتنا ملا صدقہ تیرا، میرے نبی، پیارے نبی، اے مرتضیٰ، وعدہ تیرا۔ سبحان اللہ۔ میں وضاحت کرݨا ضروری سمجھدا۔ جے لوگ پروگرام کریندن، انہاں کوں پتہ ہوندے کہ پروگرام ترتیب کیویں ݙتے ویندن، بھاڳ دوڑ کیویں کریندی ہے۔ جے لوگ پروگرام ترتیب ݙتا پیا ہوندے، ایݙوں برسیاں دی ایݙے کوں ٹائم ݙیو، ایݙوں برسیاں دی ایݙے کوں ٹائم ݙیو، ایݙوں اشارہ تے ایݙے کوں ٹائم ݙیو۔ اے زیادتی ہے۔ جبکہ اگر لوگ تبلیغ ݙیوݨ والے سی اور پیر دی بارہ کوں ٹائم ݙتا، ہک بندہ پہلے وی لوایا ہوئے، ہک بندہ اتارے کوں چل رہا ہوئے۔ ہݨ انہاں کوں ٹائم ݙیو کہ ماں کوں ٹائم ݙیو۔ تساں تاں لوگ ٹائم ݙیو۔ دعا دا حق بݨدا۔ اساں دے بہانے ساری زندگی بݨدے۔ انہاں دا آکھݨا بھی دوبارہ ہے کہ اگر تبلیغ نہیں ہے تو یہ تمام لوگ مجبوری ہو۔ میں کہیں عالم کو نہ زیادتی نہ کیتی کرو، جیڑھا کوئی ہوٹل دے وچ او مجبور نہ کرے، تے بات ہویا تے ٹائم رکھی، اور جیڑھے اشارے دے دیندن یا پیسے دے دیندن، انہاں دی خدمت وچ گزارش ہے۔ اے کوشش کرو، اللہ تعالیٰ کا مقیم پروگرام ہے، اساں جو مہمان آنے گرامی دعا خدا را عثمان بڑی مہربانی ہوتی ہے، میری گزارش ہے، ہاتھ مار کے میں لگتے رہے، آپ بھی سنو، جناب کا جناب کو درست کرو۔ یہ بڑے آپ کا کھانا کو سنو۔ حکیم حکیمہ نواز آتو، کسان مجرمی دربار آتو۔ دور موتی بے مجسم، یک نمبر کفار آتو۔ گزارش ہے، من رسول کو آئے ہوئے معزز و محترم مہمان، حضرت ماما مولانا محترم قاری جان احمد صاحب نوری خدمت اندر کے تشریف فرمائیں اور اپݨے مخصوص انداز نال فرمائیں۔ تمام سلامت زوردار نعرہ سݨاؤ۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ خلافت! نعرہ حیدری! محترم قاری جان محمد صاحب نوری۔ والسلام عليك يا سيدي يا رسول الله. والسلام عليك. الصلاة والسلام عليك يا حبيب الله. سبحان الله. چنڳے چنڳیاں دے تے بھیڑے بھیڑیاں دے، تے دینداراں دے دیندار، بے دین او کدی رب نال۔ اللہ۔ تیرے کو سلام دعا ٻیلیاں دی، تے ݙیسن ٻیلی نوں اپݨے گھر ٻیلی، دردی لوکاں دا پروردگار ٻیلی، اے گناہگاراں دے ہن سرکار ٻیلی۔ سبحان اللہ۔ دردی لوکاں دا پروردگار ٻیلی، تے گناہگاراں دے ہن سرکار ٻیلی۔ تے رات دا جاڳݨا بڑا اوکھا، تے ہک جاڳدا یار دا یار راتیں، تے ہک جاڳدا چور وی